እዚ ኣገልግሎት ቴሌቪዥን ኤርትራ ዕዙዝ ሰላምታና ተቐበሉ። ዝኸበርኩምን ዝኸበርክንን ተዓዘብትና ከመይ ተምስኡ ንሎሚ ቀዳም 21 ግንቦት ሰዓት 9:30 ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ንፍልሞ ኣለና። ኤፍረም ግደየ ሰናይ ምክትታል እናተመነኳ ብቐንዲ ነጥብታት ፍልም መራሕቲ ሞሮኮ ሞሪታንያን ሱዳንን ናይ ዮሃና መልእኽቲ ሰዲዶም ኤርትራ ኣብ ዋዕላ ምምካት ደርቂ ምድካይ መሬትን ምድሪ በዳድነትን ተሳቲፋ ፅምብል ናፅነት ብደረጃ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ብልዑል ማዕርግ ተባዒሉ ፈረንሳ ኣብ ማሊ መግዛእታዊ ተሓሳስባ ትኽተል ከም ዘላ ሩስያ ወቒሳ ቁጠባዊ ዕብየት ዞባ ኤስያ ፓስፊክ ብኣስታ 3 ሚእታዊት ክጐድል ከም ዝኽእል ተኣሚቱ ኣብ ጀርመን ዝተኸስተ ዝናብ ዝተሓወሶ ብርቱዕ ህቦብላ ሰብኣውን ንዋታውን ክሳር ኣውሪዶም መራሕቲ ሞሮኮ ሞሪታንያን ሱዳንን ብምኽንያት ፅምብል መበል 31 ዓመት ናፅነት ኤርትራ ናብ መንግስትን ህዝብን ኤርትራ ናይ ዮሃና መልእኽቲ ሰዲዶም ንጉስ ሞሮኮ መሓመድ ሻድሻይ ፕረዚደንት ሪፓብሊክ ሞሪታንያ መሓመድ ውልዲ ሸክ አልቀዝዋኒ ከምኡውን ኣቦምበር ልኡላዊ ባይቶ ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ብስሞምን ከምኡውን ብስም ህዝብታቶምን መንግስታቶምን ኣብ ዝሰደድዎ መልእኽቲ ንፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ጥዕናን ኣሳልጦ ስራሕን ንኤርትራን ህዝባን ድማ ሰላምን ብልፅግናን ተመንዮም። ኣቦምበር ልኡላዊ ባይቶ ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ብተወሳኺ ክልታዊ ዝምድናን ሽርክነትን ኤርትራን ሱዳንን ንምድልዳል ብሓባር ንምስራሕ ብወገን ሃገሩን ዘሎ ሓቀኛ ድሌትን ቁርብነትን ኣረጋጊፁ። ኤርትራ ኣብ ዋዕላ ምምካት ደርቂ ምድካይ መሬትን ምድረ በዳነትን ተሳቲፋ ካብ ህዝባዊ ርክባት ሚኒስትር ሕርሻ ዝበፅሓና ትሕዝቶሎ ኣርሴም ኣስመሮም ከተቕርቦ እያ። ኤርትራ ካብ 9 ክሳብ 20 ጉንበት ኣብ ኣብጃን ኣይቨሪኮስት ኣብ ዝተጋብአ ዓለማዊ ዋዕላ ምምካት ደርቂ ምድካይ መሬትን ምድረ በዳነትን ተሳቲፋ ኣብዚ ዋዕላ ዝተሳተፈ ካብ ሚኒስትሪ ሕርሻን ቤት ፅሕፈት ቀዋሚ ልኡኽ ኤርትራ ኣብ ሕቡራት ሃገራትን ዘቆመ ልኡኽ መዓልቲ ምምካት ደርቂ ኣብ ዝተሰሜየ ብ11 ጉንበት ዝተኻየደ ፍሉይ መደብ ንተመክሮ ኤርትራ ኣብ ተሓድሶ መሬት ዝምልከት ብምርኢት ሰነዳዊ ፊልም ዝተሰነየ ሰፊሕ መግለፂ ኣቕሪቦም እቲ ትሕዝቶ ምስ ደርቅን ምድካይ መሬትን ዝተሓሓዝ ብድሆታት ኤርትራ ከምኡውን መንግስትን ህዝብን ኤርትራ ነዚ ብድሆታት ዝንምምካት ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ዝኽተልዎ ዘለዉ ከም ዝሰረቱ ስትራቴጂን ዘሰላስልዎ ዘለዉ ንጥፈታትን ዘብርህ እዮም። ልኡኽ ኤርትራ ኣብ መግለፂ እዩ ኣብ እዋን ናፅነት 138 ጥራይ ዝነበረ ቁፅሪ ከዘንቲ ማይ ኣብዚ እዋን እዚ ናብ 785 ብምድያቡ ስፍሓት ብመስኖ ዝለምዕ መሬት ብ4 ዕፅፊ ከም ዝወስኸ ከም ውፅኢቱ ድማ ምህርቲ ፍረታት ብ71 ዕፅፊ ምህርቲ ኣሕምልቲ ድማ ብ6 ዕፅፊ ከም ዝዓበየ ብዝርዝር ኣርድኡ። ብዘይካዚ ጥዑይ መሬትን ጥዑይ ፍርያትን ንምርካብ ዝሕግዝ ኣብ ሓምላይ ወፍርን ምፍራይ ባህርያዊ ድኹዕን ፀረ ባልዕን ዘተኮረ ተበግሶታት መንግስቲ ኤርትራ ኣብ ትስፉኡ ደረጃ ከም ዝርከብ ገሊጹ። ኣብዚ ዋዕላ ካብ 196 ሃገራት ዝተወከሉ ኣስታት 2,000 ልኡኻት ተሳቲፎም። ፅምብል መበል 31 ዓመት ናፅነት ኤርትራ ንያትና ናፀሕርያና ብዝብል ቴማ ትማሊ 20 ግንቦት ብደረጃ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብ ከተማ ባፅዕ ብልዑል ማዕርግ ተባዒሉ ኣመሓዳሪ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ኣስመረት ኣብርሃብ ዘስማዓቶ ቃል ናፅነት ንምምፃእን ልኡላውነትን ንምርጋፅን ዝተኸፍለ ረዚን ዋጋ ብምጥቃስ መንግስቲ ኤርትራ ማሕበራዊ ፍትሕን ምስፋን ዘተግበሮ ልምዓታውን ትሕተ ቅርፅዋን መደባት ኣብ መነባብሮ ህዝቢ መሰረታዊ ለውጢ ከም ዘምፅእ ገሊፃ። ንሓምላይ ወፍርን መደባት ምዕቃብ ማይን ሓመድን ብዝምልከት ድማ ወይዘሮ ኣስመረት ብደረጃ ዞባ ነፍሲ ወከፍ ንኡስ ዞባ ምምሕዳር ከባቢ ከተማ ዓዲ ስድራ ቤትን ውልቀ ሰብን ምስተን ንዕማም ንምዕዋዝ ዝቆማ ኮሚቴታት ተዋሂዱ እጃሙ ከበርክታት ተሓሳሲባ። ዋና ዳይረክተር ክፍሊ ባህልን ስፖርትን ወይዘሮ ዘይነብ ዑመር ብግድያ ፅምብል ናፅነት ኣብ ኩላተን ንኡስ ዞባታት ክሳብ ምምሕዳር ከባቢ ወሪዱ ካብ ዕለት 16 ክሳብ 24 ጉንበት ብባህላውን ስነ ጥበባዊ መደባትን ተሰኒዩ ብውዕውዕ መንፈስ ይካየድ ከም ዘሎ ብምጥቃስ ኣበርክቶ ንዝገበሩ ኣካላት ሞጊሳ። ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሰሚናራ ስፖርታዊ ንጥፈታትን ስነ ጥበባዊ መሰናርኦታትን ኣካል ናይቶም ፅምብል ናፅነት ንምድማቕ ዝቐርቡ ዘለዉ መደባት ምዃኖም ከ ወኪል ኤሪና ሓቢሩ። ኣብ 5 ንኡስ ዞባታት ደቡብ ዕዶት ክትገብር ዝቐነየት ሽግ ናፅነት ትማሊ 20 ጉንቦት ዕዶት ኣዛዚማ ወኪል ኤሪና ፊልሞን ትካቦ ንዘዳለወ ዜናዊ ፀብጻብ ያሲን ሳልሕ ካቕርበልና እዩ።
به اثر توش دیشه گنبت کاب گنبر دکم حر ارد افلبان قیلا اب حموشتن از زباتات دوب عدد کت گبر زقنیت شگنات نت تمال اسرا گنبت اب تی ورار سرعت ویانس تسعر لو اردتات عد بگی عب استقاید سن سرعت عدت آزازی مام اب تقلت تقماتو عد تغالا بسلفی پولیسن اولات حیلتات مکل خالن عجیبم نلالک لتا کلیمتر دحر مسننام عد بگی عو آز بتحتلو اما حدارتون اوزوبا اتو عند مسکلات حنوم اب عدت بزت انحت شگیرو نتا اب تی تاریخا و بوتا استرالوت اب بایشگ ولعوم اب تی اما حداری زوبا دوبوب اتو هبت اب تسفاتین صحفیت هگدف زوبا دوبوب ویزرو امت نگوسه کم اون از زست سراویت زت رخبرو اگات امی اتو عند مسکل اب زست معقل شگنات انت نت هزبی ارتران حرنتون لعونتون زخفلو کبر واگا التزخخر تم ارتن مغتن عوت مخانا گلیتوم نبرتي عد بقي أبوغنهم كاب إسران كلتن كساب إسران حموشن قمبت كلتشح عمت مرد تهنديدو بقنبار عد بقي عست بقي سورار ويانا حيلتات مكلخال إيرترابزر أيوو لعول جيقن النتاوق إياحوق وطاقوزيزو حلمو خمزختمة قالي تصوم إتاشيق أبن أزوباتات دك أم حري دباروا من دفرا أمن حيلن عد خالان عدت أبزق برتلو بهزبن اولات حيلتات مكل خالن دموقنا يمقبالن مفناون سنسرعاتكم التقبر الله وكل ارينا حابيروم ارتران نبرتي دمامن كبابيان مبرغاوي سعود عرب سنبل مبل صلاسان حدن عمدنا سنتاقروم بدم كتابعي لهم ابتي ببهلاوم السنادو زيست سنية سنسرعات فتصاميت قدات انباسي ارتراب سعودية ويزرو وين قرز قهر باكال ترخيبا ابزس مع التوكال منغستي ارترانا ياتسا بولوتيكاو مسمر حيزو تتحيزو زلو مسر حنصت تكلاوي ملك حيزو بصفي حزباو تساتفو بزل علي سرح اللقم زلو ارديام ابوانبر محبركم آتو قبر مسكال كيدان بوغنو ارترا سال عطوبة تحزا اما خطل بدا كوفيد عصر چاعت زمزقبو تعوت مرأي هاسوتو محادنة تزبن منغستن كم زخونة بمتكاس ابتخال امرباتون كم زدقم تسون عمنات قليسوم ادوان برهماد ادما عمت مسأب زخول لاعت سنبلنا سنة إرترا وتسيت حيال مخطة أب كل صلاتات مغانو بمتكاس زياد تان كبرنزي إننا تورار سخيد ناي كل حلافنات كم زخون أبريهام أمود داتا تساتفتي ترنافيهم بمدلدال كاباتهم زحتت نمملا زلوم دلونت بمرقاس يوهان أم نهزبن منقستن كمون نموعتات حيلتات مكلغال إرترا قليسهم اب هوسپیتال اورتا زرکب کفلی رادیولوژی بزهو بزلو احو گرا ملک اعتاز زمال گلگلوت امن صار حمامات لعلا استواصو يقبرالو غازيت انيا دانايت قبر هوت سبسوالو ومام كنتي دور رايده داي سبعان من مرده حالم هاي مما قيمة اب هوسپیتال اورتا زرکب کفلی رادیولوژی اغراوی ملک اعتاز زمال از زمناوی اگلگلوتی هب کمزرلو تحبیروم تحقاقازی حلاف نایت کفلی اتو سلمون برهانه بمخنیت تنبل مبل سالسان حدن عمد بعدنا تنت مس ارین ابز گبروک على محتد شدش عینتات اگلگلوت مرمرا مالت حفشاوی رادیوگرافی Ultrasound, Interventional Ultrasound, CT Scan, MRI, Digitalawi, Mammographin, kab mel ahger nizmet hmumat kem zuhawa flitu. Bizalimad raji tabahilu zitsuwa agelglot, natu hilakhlakhatin zeysulut innatin kem zenaboro, abzig zeyzigin muluq bimuluq nab digitalawi asarara hata sagagiru, wutsit hmumat bimerbeb nab doktorat kem zarib zgalatsa ato salamun, عبتوب نزر رأيت سكتات زنتر أقل قلوت ماموغرافوون بمعول مسارحي تتحقزو كسابتا زدقة قد سكي ويتقرى مسلنا إتركب اللبوتا أمل لاين من تسارن درجات بتحو كمزلو قليتو عبس ألمات قفلاتي من حالة سبوتسيت نقفلت بروسس نقفوون موحد بلقزي وصنيرون دقنا كان من وحو استلع نلعلون أزيو أسكافي تنكافزو قانا أكايداي نيرو سب دقامي بحال نيرو مغنيات راجي خاي حرر دقام لك عقام زناي سألي لك أدم زنا بران وبورا فيلم تحت سبا مداس اللي خايد كاز أبس ألمات كفل زنا بران لك عومي نيرو تقباب هجي قل ملو نمولو أب ديجيتال سيستم آتينا لنا مالتيو سلازي أب أترا ساوند أب يم عراي أب سيت سكان ماموغرافي أب جنرا راديوغرافي سبيشال بروسيجرس نبلو مرمراتا أب ساعت زخي تسقمنا كم كل علامات دولو مرمراتا نبورو مالتي سلازي أب حا أب زسمرا
أورطة هوسبيتال استجابت راجي أمول علم أبحد ساعتنا أبحد رأيغن كتجلب التقليع مالتي أب ديجيتال ماموغراف نبلد ما زنايت أمر مرا ماموغراف نبلد ما زبز حتى جلجنت دك نستين أديتاتين أبزد ما زخون سكتات نحرالي ترند حرالي في لايزا حجز لاتنا ماشين ميلود 3D تبهن كسب زد مايكروليجن ماغنيفاير تقول فيتشر دلوا يعني أزيدك أو زخون بس أنا بألترا ساوند ولا تخبريك عالكا بإكسري ولا تخبريك عالكا سو بتناتو زلوا مايكروليجن ماغنيفاير نقوله إنسترومنت اللو بوغيرو ماغنيفاي غيرو لوكاليز جبل كمالج دايكم زتبهل أجباب مس إنترنت بمتأسسار بقطتا أبكالوت هجرات مزلو كيلات حكايم إن تحقق جزنا ناب إن سرحلو درجة بتحنا لنا زبالة أتو سلمون مس متأتتا وحدشتي زمن وين مسارحتات عينات زجبر مرمراتن زنت صارو حماماتن بومت إن وسخة كم زمت عنت إيروم لذي تديجيتال نورد لنا نسيو راجي جيرو حدسب أبز ساعات زي راجو مس جبرة بفيلم أي أكون أدوها بدلو بفيلم من الحرز دلو خوين بفيلم يوهاو بفلاش زد دلته خوين بفلاش يوهاو سيد زد دلته خوين بسيد يوهاو كيف تسأجمع معه أوراقهم بيبر ون برينت يعني هو اللي أنا تعرف إذا سبزي من البات تديجيتال نقوله دلنا تقومون زيو تي لايف إيميجن دبلنا يوم على تي لايف إيميجن معه لايف إيميجن سبورت أب علم أبنات أب أوروبا أب أمريكا في كندا دلو هنا إيرتراويان كوميونيتي حقايم أبهاجر إيرتران زلوا نحكي منا من كسر عصات كده جفوز دليو حد ستر نفوس صوردو إيرتران من ساعة حقيقي ما بزلوا له زيوم حد ويب سايت اللي حرجره نحنا بز ساعة زلنا يوم برجسون كم عينة فتات لنا أبزيع زر أنا يا ألترا ساوند لك إذا ألترا ساوند زيها مسيت مس إنترنت أتاش جيره تزري عدله حموم ويزري عدله حمومتي ويزري عدله حموم سكان ده قبر كله أتوم أب أمريكا وياب كندا دلوا محبر حقايم كوفي لهم كعزاؤنا خالي مالك. لازم رؤيته هبني، سبورتي قبرني عبر السجنون يحجزنا مالك. كفلي راديولوجي هوسبيتال أورطان 24 ساعات أجل جلوت كم ذهبن أب معلتي كاب 150 كسب كل 100 حمومات كم زر أنت عيسو دما. أتو قصري مسناي زحلف عمتات بمن نتسأر بلعل عصف قا أنت زايدة مزلو قصري ماشينات سلوت النت رجاجيسو كم زلو حبيروم. أتو سلامون نعم سبنايت كفل عملتيتو أبزها بحبريتا دما كوليج تعنا أوروطا أمم المالك إلاتات عبا أبركتو يقبر كمزلو بمتقاس أبز أوانيزي إسران حاموشن موياوين أب نوتوف سراح كمزلو أرديو ناب علتاو سبصام ملكفتي كورونا فيروس مستن سقر حبريتا كامنستر تعنا لومي أب ممر مري مع كلا زوا مع كل مستجبر ناي لابراتوري مرمرة حدث زيجا كبقري أب كورونا فيروس من الكافوتر جاجيس الله بس مصر تزي تقل الله عصري بكورونا فيروس ذي تلفظ زيجاتات ناقص لومي تشعتشين شو عتميتن حمسان أربعة بس هلم تشعتشين شو دشتميتن أربعة كاب زياتهم حاوي مصطفانو ميتن سلستن بمستفلي عصر تحدد ما جنا أب هوسبيتال تعاقبهم كن كنز جبر لهم زلوا يوم منستر تعنا عسران حدن جنبوت كل تشين عسران كلتن أبن وزوه من دفرا تحت عدي زارنان إنبا زاربن هاقراو قبوم نزفت ومتولتي بعصر سلسته قمبوت مريت إسات عدلو تنب من محدار كبابنا نوابر تعدن تمميم مريت إسات تعدلو عسران أربعتن دك انستيزر كبوم سبعان تشعاتن زيقاتات مخانم أبتي نايم عدال سنسرعات تقليس حلافش انفر مريتن ماين أبن وزوه من دفرا أتو عند مريم زرئ أبز اسمعو قال معدل مريت إسابتن مدلواتن زد صافف عدتات تجمير خمز اللو بمتكاس زغط صل مسرح عدلاء أب عدتات عدت صعدن ما حرمازن كمز خونا حبيروم أمور داتا نبرتو حتو أم اللاش بمركابو مسقانا دحر مغراب أم منبرو أم عبي فتح كمزم سألوم قليصوم كبراتن كبران تعزبتنا سعبه قراو زيناتاتيهم كتتالكم كتكتلو دقيمة بخبري اعدموكم فرنسا عمالي تقتلو زلا مقزاتاو تحساس بانو لؤلاو نتن قزاتاو حد نتن نايتا معرب أفريقا ويتاقر أبحادة قازو اتو مغانو منستر قدات وصايا روسيا سرغي لافروف قليسوم
منستر لافروف نزوا قصت مال عسرا قنبوت منستر قدات وصع مالي عبداللهي ديوب اب كتما موسكوب زكادر كبيم هجرات أوروبا بقندو دما فرنسا بأفريقا تقتلو زل عبلالن قباتن بوليسي قالو تاوس عبيناتو كالليل كمزي كون منستر لافروف بتو الصغار ديوم زغمزيلن كل منغست روسيان سرايت مالي كغبرو جمر كل مرياو دغف كب كمزبلو افليت اللام قديم انصار شبران مقلاص زغلغل وتهدراون وات ناب مالي زلا خط روسيا سرايت هاغرتو بوسلطنا ختصفو مخانا حبير اللام كاب كلتشن عصر تغل التنجميرو بهاغرو سفير زلو سرايت فرنسا امكتا شبرا زغبرو ترا خمزيل زوقس منغست مالي بقلطف كوت مزازو زكريم منغست مالي انصار شبران مقلاص زعلمه مس فرنسا زختمو وتهدراو علكس روزو كنزو وسناون ايرسان قطبو عبيت زوبا اسيا باسيفيك ابز عامت زي باستا 300 تاويت كوغدل كمزغل كيلاتات نايت عودي اميتوم بمسرت تجمتات ابز حلف عامت استا 600 تاويت زنبر قطبو عبيت نايت زوبا ابز عامت زي ناب استا 300 تاويت كوورد تقولولوم زي كازي ابتزوا عمت انزقبابة بعصف خمز عبيت سبصوات حبيرام كريمي ماهو من مزوال زس عبا من كل قوال حرشا وقتوت لبدا كورونا فيروس كمون كينات يوكرين غلا خابت انكتات نايت توريو مقانوم تقليس اللهم تمال عسرا قنبوتا بمعرابا وكفال جيرمن استغست زناب استحووسو برتحبوبلا سباون واتاون كسارا وريدو بتباريه واحد جاهو سيازر كوبوم لعلي أربعة سبات كم زغصلو زحبرو سمس جرمن بتحت غرز بحافة الشعب لعلي أبايتي مسمرات موقع عزيان إلكتريك عندما بفلاي كبير عنوات كم زس عبارة اليوم اتقصت بزفوت روسقات هزبين قزيو أب أبايتو قص أن احتزاز تم حلالي فلهم روسيا ناب فيلان كتلو قص أن حسدت بحريه وغاز كابلومي عسران حدن قنبوت كتو قوارز وصينا منغستو روسيا اب زهابو حبريتا تصابات هاجرات نقفلي زغبرو اتاو بحريا وغاز بباطيرا روبل كدقاقسا موسانو بمتقاس فينلاند نتوسانه بمنصاغاتنا اغدا سغمتي كم توسدلا خافليتوم زي كازيز روسيا زوسرت سغمتي فينلاند اب كيدان سمين اتلانتيك نيتون مصمبار اب زحلف غربا معلتات بوقعي دحر معتاتا يسعب بمهلاو ملسا غبري خون كم زخل كايمت روسيا فينلاندن شودنن اب نيتون مصمبار نزكايدو زلوا نتفطات قلطوف ملسا غبري كتبول لمخانا روسيا كم زتنقاقز زكريم زخمزيلن كولو روسيا نايزي نيتون اب سمينن مبرغن اوروبا نمسفح زكايدو زلوا نتفطات ملسا غبري كتوسد مخانا تنقي قلام هجرات معراب قبل عليا ورارنا يمكياد وطن كم زنبرم توقس روسيا الاولى ونتان موحاس قبل علي يوكرين وتهدروا سرحيت كم جمرتيا تقلص امريكا مس هجرات اندو باسيفيك هلوا تدول يزول لازم دنا نصطتانا يتزوبا بحدغا خط كم زي غبا تشاينا صويا تشاينا نصاوعت زقربت بريزيدنت امريكا جو بايدن كابتن مال عسرا غومبوت ابدوب كوريان جابان عودت يفصم ابزلو وانيم علامات عودت امريكا مستنهاغرا زمدنا انم معبال مخانو يغلص كوانتلو ناب تشاينا زقن عمل اختي كيهالو خمزه يترف غنت انتي اموتوم منستر غودات وصا تشاينا امريكا مسهاغرا زوبا اندو باسيفيك بتناصل تغبرو زلا دبلوماسيا زمدنا امونغو هاغرات زوبا زي مقداو كيس عبسغات كمزلو يزغلصم أمريكا سلوى تشاينا بتزوبا نمبده ستتاوي ديبلوماسيون كتباون من قصاص كتكايد مصرحة سبساباتي ردوم تشاينا نمت تتاو أمريكا بزوبا إسيا بتري كتكاوم مصرحة توم سبسابات بتوساخي يحبروم إسرائيل لابلعلي علامات السورية التكايدو متكاعتا تابز عمتزي كمزحي لطو سبسابات عبيروم زي تقل صحيلا اير اسرائيل تمال عسرا قنبوت ابو سناسن كتما دماسك وبزكاية رو متقعتي سباون واتاون كسارا خمز وردة دحري مكلوحيهم بتمتقعتي بوحدو سلستا بالا سراوي سوريا خم تقتلون حيالو خالوت كمز غصولون معكنا زينا سوريا افليتان اللوام بتفتصامي كبيد نواتاو عنوات كمز صعبوون تي حبريتا بتوصا غارديهم إسرائيل قبل علي علامات سوريا ترايز يكون اب سوريا قبل علي زركب علامات ايران تكايرو دبدابون حيلات تخمزلانا يقربات عزبتي تقسم بتسقم تستقطعت ايران اب عراق كمزلو قبل علي تقولصو مدبرات سلي اسرائيل تدغاغامي متقعتات كتكاي صني حلا زي وتهدراو معبالتات زي نقلو لو زوبا ما اكلاي مبرق كال انفت كيت حزو وتهدراو انتنتنتي سغاتوم يقولصم كبراتن كبرانن زيناتات نمزامار است زينا خدق ملكومي
مراحت موروكو موريتانيان سوداننا يوهانا من الاقتصادي دوم إرترا أبي وعلا ممكادر كيم دي كايمريتن مدربة دارنتن تساتفا سنبل ناصرنات بدرجة زبا سمينا وقيح بحري بلعو المعارك تبعي لوم فرنسا أمالي مكزاتاو التحساسبات قتل كمزلا روسيا وقيسا كتباو عبية زبا إسيا باسفيك باستاسل استميتاو تكو قدل كمزغل تعميتوم اب جرمن سغست زناب استحوسو برتعبو بلا سباون واتاون كسارا أوريدو مباركس كبراتن كبرانن ساعت زيز تدالو زيناو مسنادو ابزي تزازي ملو بروخ كنياتنا زنت نياتنا نازا حريانا